اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين، وفي الآخرة شفاعة الحسين، وكتبنا مع زوار الحسين. رب صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ سادات دی عزت تے بلند صلوات۔ کوشش کرو، جیویں ذکر سوہݨے، جیویں وارث سوہݨے، جیویں وارثاں سوہݨی زبان عطا کیتی ہے، سوہݨی زبان نال سوہݨی تے اچی صلوات پڑھو۔ جے اگر مہربانی ہو سڳدی ہے تو تھوڑا اڳے آ جاؤ، نہیں تے میں نہ کم کرو تے میں ممبر اڳے لے کے آ وینداں، جیویں تہاݙی مرضی ہووے۔ اچھا، او نہیں آندے پئے تے ممبر چاؤ، تساں اڳے آ جاؤ۔ چاؤ، چاؤ، ممبر چاؤ، اڳے آ جاؤ۔ عزادار ہن، انہاں نوں تکلیف نہیں ݙیوݨی۔ تساں اڳے ہو جاؤ۔ جناب ممبر ہے۔ چلو، چلو۔ بیٹا، پچھے ہو جاؤ تسی۔ اچھا، میں آکھیا نواب کربلا دے عزادار ہن تے پریشان نہ ہوون، میں چلو اڳاں وینداں۔ ہݨ اس توں پچھے ٻاہر، گیٹ توں ٻاہر ہی جا لبھݨی ہے ٻہݨ دی، چلو ٻاہر ہی ٻہندے ویسے۔ نظر کرا۔ عزادار نوں تاں نہیں نا تکلیف ݙیوݨی۔ اے تکلیف کوئی نہیں، جے وت وی تکلیف سمجھو تاں بھی، جے نہ سمجھو تاں بھی، صلوات ہک سارے پڑھو کھا باجماعت۔ جیڑھا اڄاں وی تکلیف وچ نہیں شامل ہو سڳیا، پھر بھی اپݨے آپ نوں شامل کر لوے، بلند صلوات پڑھو سارے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی علیہ السلام، مل کے نعرہ حیدری، یا علی علیہ السلام، حسینیت زندہ باد۔ سارے ٻولو پچھلے اڳلے مل کے، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد۔ ݙوہاں جہاناں دی سئیݨ دے دشمن تے لعنت، بے شمار لعنت، جیڑھا نہیں کردا اس تے بھی لعنت، بے شمار لعنت۔ صلوات عزت حسین تے بلند آواز نال پڑھو۔ اے قبلہ، پچھے عزادار ٻہندے تاں ہن، بھئی ذاکر نال متاں ٻولݨا پوے۔ تے اے ہر چیز نے قبر اچ ونڄ کے گواہی ݙیوݨی ہے، ہتھ وی ݙیوݨی ہے بھئی مالک میرے نال اس اے اے کم کیتے ہن۔ پیر بھی گواہی ݙیوݨی ہے، انہاں پیراں نال ٹر کے اے مظلوم دی مجلس اچ ہئی۔ تے کیا زبان گواہی نہیں ݙیوݨی؟ اڄاں وی بندے نہیں ٻولے، تائید وی نہیں نے کیتی۔ چلو بھئی نہ ٻولو، مالک تہاݙی زندگی دراز فرماوے، اے آباد و شاد رہو۔ میری بس فقط حاضری ہے، دعا ہے، مالک تہاݙے ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ مالک بانیان مجلس منیر خان، ارشاد خان، دیگر مہربان۔ میرے توں پہلے عظیم ذاکر پڑھݨ والے، بعد اچ کروڑاں درجے بہتر پڑھݨ والے تشریف فرما، انہاں دی پڑھائی میرا سبق سݨایا، مالک اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ جتنے تشریف فرما ہو، اللہ تہاݙے میرے تمام دے مرحومین دے درجات بلند فرماوے۔ مالک جتنے بے اولاد ہن، باب الحوائج دے صدقہ مالک ساریاں نوں ماتمی والے بیٹے عطا فرماوے۔ آمین۔ تھک کنیں واجب سمجھ کے آکھو، میں نوکری دا آغاز کراں۔ اللہ ساݙے پردے والے وارث دا جلد از جلد ظہور فرما۔ بس مہربانہ شروع پیا کرداں، عقیدے دی پیدا حرارت کرینداں۔ زندگی دراز ہووے، زوار کرم حسین، انہاں سوچدیاں پیا ہوݨا ہے تے میں ممبر چھوڑ کے ٹر جاݨا ہے۔ آباد و شاد رہو، بندے ضد کیتی بیٹھن بھئی حقہ اڄ تاں ہلݨا ہی نہیں۔ چلو بھئی میرے بارے نہ ٻولے، میرے بعد مالکاں دے بڑے ہی اچھے ذاکر ہن، او تہانوں آپے ٻلوا لیسن۔ میں چوتھی سطر تہاݙے حوالے کراں، سلام کراں تے ٹر جاواں، میری نوکری مکمل، میری حاضری مکمل۔ چوتھی سطر پڑھ کے میں ویکھاں بھئی کتنا ہک میں پڑھݨا چاہیدا ہے، تہانوں کتنا ہک سݨݨا چاہیدا ہے۔ عقیدے دی پیدا حرارت کرینداں، سر او بندہ چاوے جیندے گھر تے علم عباس نہیں، بلکہ جیندے دل تے علم عباس ہے۔ او بندہ سر چاوے جیڑھا بندہ ڄاݨدا ہے جو نواب کربلا دی مجلس وچ ٻولݨ دا کتنا ثواب ہے۔ ویسے توں آ ڳئے ہیں، چپ کر کے وی ٻیٹھا رہویں تاں وی تیری عبادت ہے، لیکن ٻول پوسیں تے تیرا درجہ ودھ ویسی۔ نہ ٻولیسیں تاں وی تینوں اجر بہت بڑا ملݨا ہے۔ نواب کربلا دی مجلس کوئی عام جا ہے، بڑی عبادت دی جا ہے جتھے ٻہہ ڳئے ہیں، لیکن چپ کر کے ٻیٹھا رہݨا کوئی ایݙی بہادری نہیں۔ عقیدے دی پیدا حرارت کرینداں، عقیدے دی پیدا حرارت کرینداں، منافع دی یکدم تجارت کرینداں۔ علم کوں ݙیہداں تاں ایویں لڳدے جو غازی توں ملیاں علم دی میں زیارت کرینداں۔ حیدری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلند آواز دے نال صلوات۔ ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ بلند آواز دے نال صلوات۔ آؤ بھائی۔ آباد و شاد رہو۔ میری پھر دعا ہے، 14 دا خالق اس مقدس مقام تے تہاݙا ٹر آیا، یقیناً قبول ہے، مزید قبولیت عطا فرماوے۔ مالک بانیانِ مجلس دے عزت، بخت، رزق، وقار اچ مزید اضافہ فرماوے۔ جتنے تشریف فرما او، مالک تہانوں کہیں دا محتاج نہ بݨاوے۔ قصیدے دی سطر پڑھ لویے۔ پچھلیاں دا ہے حکم، پڑھ لواں قصیدہ؟ جی، تہاݙی زندگی دراز ہووے، مالک تہانوں کہیں دا محتاج نہ بݨاوے۔ اللہ دے نبی نوں ہویا معراج، اللہ دے نبی نوں ہویا معراج، معراج تے ڳئے، واپس ولے۔ بزرگ مقدمین ایویں پڑھدے ہن بھئی 90,000 سال دی رات ہئی، لیکن جݙاں سوہݨا ڳیا ہئی تے بستر دی گرمی اوویں برقرار ہئی۔ جݙاں ولے اوویں پاݨی وی چلدا پیا ہئی، اوویں کنڈا وی ہلدا پیا ہئی۔ اللہ دا نبی ڳئے تے ول ہی آئے۔ جݙاں اللہ دا نبی ولے معراج توں، صبح ہوئی، دربار لڳا، سوہݨا نبی تخت تے تشریف فرما، اپݨے آ ڳئے، بیگانے آ ڳئے، دوست آ ڳئے، منݨ والے آ ڳئے، منافق آ ڳئے۔ آہدن سوہݨا نبی ڳئے جو ہے عرشاں تے، ذرا حال تاں سݨاؤ۔ اللہ دے نبی فرمایا، تساں اپݨی ڳل مکمل کرو، جیڑھا انہاں سوال کیتا ہے یا ڳل کیتی ہے، میں قصیدے دی سطر پڑھ لواں جی۔ ہک سارے قصیدے والی صلوات تلاوت فرماؤ۔ سوال کر کے آہدے پن، عرشاں تے کیا ویکھے، ساکوں وی سوہݨا ݙسا۔ آباد و شاد رہو۔ سوال کر کے آہدے پن، سوہݨا نبی عرشاں تے کیا ویکھے، ساکوں وی سوہݨا ݙسا۔ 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 کیہو جیہا سفر ہا، عرشاں اتے کیا کیا ہا، کیویں اتھاں پہنچیا ہے، حال پورے دا پورا سݨا۔ علم دی شریعت حیدری۔ سبحان اللہ۔ آباد و شاد رہو۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ بھائی، اڳے تاں سدھی ڳل ہے، میرا ہاں لتھا پیا ہے۔ بھئی اللہ ڄاݨے اڄ میرے نال کرو کے ہیں۔ پتہ کی ہے، تساں ٻول پوندے ہو نا، ممبر سچیاں دا، تے عزادار نہ ٻولے نا، تے ذاکر جیݙا وی ہووے، اوندا ہاں لہہ ویندا ہے۔ تساں ٻولدے ہو، تساں ہو تاں ذاکر ہن بھائی۔ سدھی بات ہے، کوئی جیݙا وی اپݨے آپ نوں جرنیل سمجھے، ککھ ہی نہیں، جے مجمع چپ کر جاوے تاں ساریاں دا ہاں لہہ ویندا ہے۔ تساں پڑھاوݨا ہوندے، تہاݙا بھلا ہووے بھئی، مالک رنگ لاوے۔ کمال ٻولے ہو، کمال سݨا ہیوے۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ اللہ دے نبی فرمایا، جناب سوال مکمل ہے؟ آہدے نہیں سوہݨا نبی، اڄاں سوال مکمل نہیں ہویا۔ اللہ دے نبی فرمایا، اپݨا سوال مکمل کرو، پھر میں ساریاں نوں جامع اور مکمل جواب ݙیواں۔ اے سوال کر کے آہدے پن، سوہݨا نبی ݙسا تاں سہی، او لا مکان نہیں رکھدا زبان۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی، ہتھ نہ محتاج ہووے۔ آباد و شاد رہو، مالک رنگ لاوے۔ سوال کر کے آہدے پن، سوہݨا نبی ݙسا تاں سہی، او لا مکان سوال سݨنا ہے، سوال۔ ہے، او لامکان ہے، نہیں ہے، کیویں الایس ہے، تیکوں کتھاں ٻہایس ہو، کیویں۔ پچھلے بھائی جان، نوجوان سر چوئے۔ ٻہایس۔ ہک ہک صحابی کوں ݙسیا نبی، ہک ہک صحابی کوں ݙسیا نبی، جتھ جتھ ڳیا میں ہاں، اتھ اتھ علی، جتھ جتھ ڳیا میں ہاں، بس ہاں، جتھ جتھ ڳیا، سر چاوݨا ہے۔ ہاں، ݙساں تہاکوں میں کی ہے، کھاݨا ݙتا میکوں دھی، جئیں آکھیا ادن منی، او ہا پردیس میرا بھرا۔ سبحان اللہ۔ جوانی سلامت ہووے، آباد و شاد رہو۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ آخری شعر قصیدے دا، مالک تہانوں کہیں دا محتاج نہ بݨاوے۔ ہݨ اللہ دے نبی فرمایا، سوال مکمل ہے؟ سارے آہدن، جی نبی خدا، سوال مکمل ہے۔ ہݨ ذرا ݙسو تاں سہی، او جو لامکان ہے، اس دی تاں زبان ہی کوئی نہیں، اس دا وجود ہی کوئی نہیں۔ تہاݙے نال اتھاں ٻولیا کون؟ ڳل بات کیا ہوئی؟ تہاݙے نال الایا کئیں؟ ملاقات کئیں کیتی؟ 90,000 سال دی جو رات آئی، کیڑھی کانفرنس ہوندی رہی ہے، کیڑھیاں ڳلاں ہوندیاں رہیاں؟ سردار ضیغام جݙاں انہاں پچھیا، ݙساؤ تاں سہی، کیڑھیاں ڳلاں ہوئیاں، کیڑھیاں باتاں ہوئیاں، کیڑھی میٹنگ ہوئی ہے؟ اللہ دے نبی فرمایا، میرے صحابہ، دل دی ڈائری کھولو تے محمد مصطفیٰ دا جواب سݨو۔ عرشاں تے ہویا کیا ہے؟ اللہ دے نبی آہدے پئین، خالق بلایا، کول سݙ کے ٻہایا۔ آباد رہویں جی، آباد رہویں بھائی، مالک رنگ لاوے۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیویں، مالک بھائی حیاتی والا بیٹا عطا فرماوے۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیویں۔ اے جیڑھا بندہ نہیں ٻولیا نا، شاید میں سمجھا نہیں سڳیا۔ اللہ دے نبی آہدے پئین، خالق بلایا، کول سݙ کے ٻہایا۔ زندگی دراز ہووے۔ خان صاحب، اے میں جو ہݨ اتھوں ونڄاں تے میں توں پچھن دوست احباب منیر خان جو کول ڳئے ہے تے اتھاں ہویا کیا؟ میں آکھاں بھئی منیر خان میرے کول ٻیٹھا رہیا، یعنی منیر خان دا وجود ہے تاں میرے نال ٻیٹھا رہیا ہے۔ اللہ دا نبی آہدے پئین، خالق بلایا، کول سݙ کے ٻہایا۔ اچھا پھر کیا ہویا؟ اللہ دا نبی آہدے پئین، ہاں، خالق بلایا، کول سݙ کے ٻہایا۔ او خالق بلایا، کول سݙ کے ٻہایا۔ ہاں، 90,000 ڳئے ہیں، کر کر کے ݙسایا ہو۔ کیڑھیاں ڳلاں ہوئیاں؟ کر کے ݙسایا۔ توں اے نرالا، دھی تیݙی اعلیٰ، توں اے بندہ ویکھاں اعلیٰ، عمران دا ٻچڑا وی شان والا، عمران دا ٻچڑا وی شان والا، عمران، جواب سݨنا ہے۔ لا سݨ لے اے سارا زمانہ، ہاں، معراج دا ہے بہانہ، ہاں، پر اصل عرشاں تے ہویا، زہرا تے علی دا نکاح۔ سبحان اللہ۔ یا علی، آباد و شاد رہو، مالک رنگ لاوے۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ کائنات دی مالکن تہانوں کہیں دا محتاج نہ بݨاوے۔ اے اڳلی سطر، بالکل نواں قصیدہ تے پہلی دفعہ شلاک اچ پڑھدا پیاں۔ اس سیݨ دی عزت دا قصیدہ پڑھݨا چاہنداں، جیندے بارے نبیاں دے سلطان فرمایا، فاطمہ ام ابیہا۔ جناب آدم توں گھن کے سرکار محمد مصطفیٰ توں پہلے جتنے نبی ہن، کہیں نبی اپݨی دھی دے بارے اے نہیں آکھیا جو میری دھی میری ماں ہے۔ پر جناب علی المرتضیٰ توں لے کے حجت خدا تک کہیں نہیں آکھیا میری بیٹی میری ماں ہے۔ اے اللہ دے نبی نے، نبیاں دے سردار نے جناب سیدہ دے بارے فرمایا کہ فاطمہ میں محمد دی بھی ماں ہے۔ دوواں جہاناں دی سیݨ دی عزت پڑھݨا چاہنداں۔ اپݨی اپݨی دعاواں دی قبولیت دی خاطر ہک بلند تر صلوات تلاوت فرماؤ۔ ہو ذکر لا الہ دیاں کیا باتاں، ذکر لا الہ دیاں۔ باتاں ذکر لا الہ دیاں، کیا باتاں ذکر لا الہ دیاں، کیا باتاں ذکر لا الہ دیاں، کیا باتاں ذکر لا۔ زوار صاحب، میں اݙیکدا پیا ہاں، تسی سبیل کرو تاں میں فرد ثانی بݨاں۔ ذکر لا الہ دیاں۔ کیا باتاں زہرا دی ثنا دیاں، کیا باتاں۔ سبحان اللہ۔ یا علی، یا علی، مالک ماتمی ٻچڑا عطا فرماوے۔ قرآن دی سورہ، اپݨے کولوں کوئی بات ہی نہیں کرݨا چاہندا قبلہ۔ اگر بات قرآن دی ہووے تو پھر تائید دا حق ادا کر چھوڑائے۔ قرآن دی سورہ ہے، سورہ دہر، آیت ہے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ کیونکہ اساں عرب تاں ہے نہیں، ساݙی زبان عربی تاں ہے نہیں، پنجابی، سرائیکی، اردو ساݙی زبان ہے۔ قرآن دی بالکل سورہ، سورہ دی آیت، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ، اس آیت دا منو من ترجمہ جناب دی جھولی تک پہنچیندا پیاں۔ قرآن دی آیت زوار جی آہدی کیا پئی ہے؟ ایندے در تے فرشتے آندے ہن، اتھوں روٹیاں لے کے جاندے ہن۔ سبحان اللہ۔ ہتھ علم دی شبیہ حیدری۔ آباد و شاد رہو۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ فرشتے کیوں آندے ہن؟ کیوں روٹیاں لے کے ویندے ہن؟ سطر جناب دے حوالے پیا کرداں۔ ایندے در تے فرشتے آندے ہن، اتھوں روٹیاں لے کے جاندے ہن، تائیں سورہ دہر وی آہدی ہے، تائیں سورہ کیا آہدی ہے، زہرا دی غذا دیاں کیا باتاں۔ نسلاں آباد ہوون، نسلاں آباد ہوون۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ جیویں تہاݙے علاقے تے عطا ہے نا، جیویں تہاݙا معیار ہے، زوار صاحب، جیویں اس علاقے تے عطا ہے، بھائی غضنفر جی، بھائی سلیم عباس، منیر خان جی، سردار تہاݙا مجمع اونج ٻولیا نہیں، شکوہ ہے، ٻولدے ٹھیک پئے ہو، لیکن جیویں تہاݙے تے عطا ہے، جیویں تہاݙا معیار ہے، تساں اونج نہیں ٻولے، پیڈا ہو جا۔ ویلڈ ہو ونڄ زمین نال۔ ساتھی دے پنجے چ پنجا پا ٻہہ، نہیں ٻولݨا۔ عزت سیدہ دا او شعر پڑھاں، تیرا دل پسلیاں توڑ کے ہتھیلی تے آ کے علی علی نہ کرے تاں کھوکھر حرم حسین اچ دعا نہیں کیتی۔ سر چاوݨا ہے، سر توجہ ہے۔ ہر گھر اچ حدیث کساء، اڄ دی مجلس وی حدیث کساء توں شروع ہوئی ہے۔ ہر گھر اچ حدیث کساء موجود ہے۔ جݙاں چادر تطہیر تلے پنج اکٹھے ہوئے، تاں او فرشتہ جیڑھا ہر وقت اس دروازے دا کمی ہئی، جیڑھا کݙاہیں درزی بݨ کے آندا ہئی، جیڑھا کݙاہیں مسکین بݨ کے، کݙاہیں سوالی بݨ کے آندا ہئی، جݙاں چادر تطہیر تلے پنج اکٹھے ہوئے، ایہو جبرائیل آہدا پیا، ذات واجب، پنج نور ہک ہو ڳئن، پتہ نہیں پیا لڳدا۔ ذات واجب پیا آہدی اے، پریشان نہ ہو، هم فاطمة۔ سر چاویں، بیدار ہوویں بھئی، بیدار ہوویں، تینوں چپ تے ماݨ اے تے مینوں کربلا آلیاں دی خیرات تے ماݨ اے۔ هم فاطمة، هم فاطمة۔ حق بݨدا ہئی، ذات واجب آکھے، ہا جبرائیل، اے محمد اے، اے محمد دی دھی اے، اے اوندا شوہر اے، اے اوندا نہیں۔ ذات واجب آہدی اے، اے فاطمہ، اے اوندا بابا، اے اوندا شوہر، اوندے ٻچڑے۔ اتنی عزت، اتنی عزت دی وجہ کیا ہے؟ سطر جناب دے حوالے پیا کردا ہاں بھئی، او بی بی خاص ہووے، جیں سیݨ دا پتر عباس ہووے۔ ہݨ ٻولیا ہے، ہݨ ٻولیا ہے، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ممبر ہے سچیاں دا، عزت حسین دی قسم ہے، ہر عزادار واسطے ہݨ دلوں دعا نکلی ہے۔ آباد و شاد رہو، تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ ہاں بھئی، او بی بی کیوں نہ خاص ہووے، جیں سیݨ دا پتر عباس ہووے، مینوں قسم خدا دی آکھݨ ݙیو، مینوں قسم خدا کیا آکھݨ ݙیو، زہرا دی دعا دیاں کیا باتاں۔ سبحان اللہ۔ آباد و شاد رہو۔ مالک رنگ لاوے۔ بس اتنا کی پڑھݨا ہے۔ شالا دنیا دے کہیں غم وچ ہائے نہ کریں۔ اس گھر دے ڈھیر امیر ہن، لیکن چند امیر ہن جنہاں دی امیری دی سمجھ نہیں آئی۔ پہلا امیر مومناں دا امیر ہے، امیر المومنین۔ اسے امیر دے ݙیہدیاں ایدی زوجہ نوں لوگ مریندے رہے۔ بھلا ہووی، تہاݙا حق بݨدا ہے نا، اڄ تہاݙی سیݨ مہمان ہے، صدقے ہو پواں۔ اڳلا امیر ہے، اسے دا ٻچڑا ہے، جیندا نام حسن امیر ہے، جیندا اڄ ݙیہاڑا منائی ٻیٹھا ہے۔ ممبر حسین دی قسم ہے، بھیݨاں سوہݨا کفن پوا کے بھیجا ہئی۔ اسے امیر دا جنازہ ہئی، 72 تیر ہئی۔ صدقے ہو پواں، میں انہاں مضموناں ہتھ نہیں لاوݨا چاہندا، لیکن پہلا امیر، نبیاں دا سردار محمد مصطفیٰ۔ مجمع چ یار کوئی تاں حاجی ٻیٹھا ہوسی، جݙاں وی شیعہ سنی کوئی حج تے ویندے نا، جݙاں روضہ رسول دی جالی چ ہتھ پا کے روضے دا بوسہ گھندے، وت انہاں عربیاں توں پچھدے، یار اے آپ تاں ایݙا سوہݨا وسدا پیا، ݙسو ایندی دھی دا روضہ کتھاں ہے؟ تیری ہائے نہیں آئی، توں امیر ہیں۔ ہائے تے تاں کجھ نہیں لڳدا، ہائے تے تاں کجھ نہیں لڳدا۔ مومن آہدن آپ ایݙا سوہݨا وسدا پئے، کیونکہ اے شریفاں نوں پتراں نالوں دھیاں ڈھیر وسدیاں چنڳیاں لڳدیاں۔ تیرے میرے اپݨے ماحول دی بات ہے، ساݙا کوئی مر پوے، اساں بھائی جان قبر دا سوہݨا نشان بݨیندے ہیں۔ روندے اسے وجہ توں ہیں، نبیاں دے سلطان دی دھی دا جݙاں پچھدے ہیں مزار روضہ کتھاں ہے، عربی ہس ہس کے اشارہ کر کے آہدن، سامݨے ڈھوک تے جیڑھے ترائے پتھر ہن، اوہو محمد دی دھی دی قبر ہے۔ کسے بزرگ نے کیا خوب لکھا ہے، مدینے شہر میں، اگر میں سطر سمجھا لی تیری ہائے ہو ویسی، ہنج تیرے وس چ نہیں، ہائے اور ماتم تیرے وس دی بات ہے، اتنی ہائے اور ماتم چ کریں، نال آلا مومن تیرا گواہ بݨ پوے۔ کسے بزرگ کیا خوب لکھا ہے، مدینے شہر میں ایک منظر عجیب ہے، مدینے شہر میں ایک منظر عجیب ہے، بابا ہے بادشاہ تو بیٹی غریب۔ صدقے ہوواں، بھلا ہووے چاچا، بھلا ہووے چاچا، سر تے ہتھ رکھݨ ہے، شالا دھی علی دی راضی ہووے۔ دنیا بسم اللہ کرا جی، میں نوکر ہاں۔ مدینے شہر میں ایک منظر عجیب ہے، بابا ہے بادشاہ تو بیٹی غریب ہے۔ تھوڑے ݙیہاڑے ہوئے، تقریباً 22 صفر نوں میرا نوجوان بھرا ہئی، میرے توں وݙا ہئی، سائیاں دی بارگاہ اچ پہنچے، مر ڳئے۔ میں ہتھی دفنائے، اے ہݨے ممبر تے ٻیٹھے سے بھائی سلیم، میں نے آکھیا میں دعا واسطے آوݨے۔ پتہ ہے انہاں میں نے کیوں آکھیا؟ کیونکہ او ڄاݨدے ہن میں بھرا دی صف دا وارث ہاں۔ تاں میں نہ آکھنے نا، جتنے وی دوست آ رہے ہن، پہلے پچھدن مظاہر عباس گھر ہیں، اساں دعا کیتے آوݨے۔ میں فون تاں کریندے ہن، میں بھرا دی صف دا وارث ہاں، جیڑھی صف تے توں آیا ٻیٹھا ہیں، اے صف کوئی بے وارث ہے؟ بول، اے صف کوئی بے وارث نہیں۔ آ میں ݙساواں، اے صف دے وارث کتھوں آندن؟ ہائے تیرے وس دی بات ہے، ہائے کر چھوڑے۔ آ میں ݙساواں، ایں کھوڑی دے صف دے وارث کتھوں آندن؟ سݨا پئی۔ ایندے پتر دی مجلس جتھ ہووے، اے بقیع چھوڑ کے آندی اے۔ صدقے ہوواں، صدقے ہوواں یار، کیݙے در، بسم اللہ کراں، کیݙے درداں آلے لوگ ہو بھائی۔ آباد و شاد رہو، بسم اللہ کراں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بھلا ہووے بھائی، کھلی بائی کر کے روݨا، حسین دی 7 سالہ بیمار دھی دی سنت ہے۔ جیڑھا غم حسین اچ شرم کیتی ٻیٹھا ہوندا اپݨا مقدر، چوکھے رووݨ دیاں ݙیہاڑیاں کوئی نہیں بچ ڳئیاں۔ 8 توں بعد رووݨ دے موسم ختم ہو ونڄݨے۔ سردار صاحب بڑے بختاں والے ہو، اڄ کوئی عام بی بی نہیں، او بی بی تیری مہمان ہے، جیندا محمد اٹھی کے احترام کریندا ہئی۔ ݙسدا تاں ایہو کجھ پیاں، اے سب بے وارث نہیں، وارث کتھوں آندے نا؟ ایندے پتر دی مجلس جتھ ہووے، اے بقیع چھوڑ کے آندی اے، تیری ہنج کوں رومال دے وچ لے، اے مظلوم کربل جاندی اے، تیرے زخماں دی مرہم لے آئی آں، تیرے زخماں۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے بھئی، دھی علی دی راضی ہووے۔ شالا دنیا دے کسے غم وچ ہائے نہ کرو جی۔ الحمدللہ۔ جی بھائی جان۔ مالک رنگ لا۔ ہائے نا۔ ماں ہے۔ آپ بھی بہت زخمی ہے۔ صدقے ہو پواں، صدقے ہو پواں، تساں سارا بھائی دا جملہ سݨا نہیں۔ بھائی آہدے پئن پتر نوں ونڄ کے کربلا آہدی ہے، حسین اکھیں بھال، میں تیرے زخماں دا مرہم لے آئی ہاں۔ تے بھائی آہدے پئن پتر دے زخماں دا مرہم تاں گھن ویندی ہے، آپ جو چوکھی زخمی ہئی۔ اپݨا علاج جو کجھ پڑھݨا چاہنا، بس اتنا ہی راضی رہوے، دھی علی دی تہاݙے تے راضی ہووے۔ عالیہ سیݨ فرمایا، بی بی عالیہ سیݨ، بی بی فرمایا، اے کوفہ میں عالیہ دا پیکا شہر ہے۔ نہیں، تہانوں ساریاں نوں شاید میں سمجھا نہیں سڳیا، وگرنہ ہے تو تہاݙی آ ونڄݨی ہے۔ چلو میں دعا منگداں، دعا منگی کرو، شالا کسے وی غریب توں غریب پیو دی دھی وی انج پیکے شہر نہ آوے جیویں علی دی دھی آئی۔ عالیہ سیݨ فرمایا، اس وجہ توں ہئی، جݙاں بابے دی شاہی ہاس نا کوفے، 1500 یا 2000 شاگرداں نوں میری سیݨ قرآن دا درس ݙتا، قرآن پڑھایا۔ پھر 40 ہجری جݙاں معظمہ دے بخت ڈھلے نا، بابا دنیا توں ٹریا تے عالیہ سیݨ ہوئے یتیم۔ بی بی آہدن، حسین جیڑھے کوفے ساݙے بابے نال وفا نہیں کیتی، ساݙے نال وی وفا نہ کریسی، اساں مدینے ونڄیے۔ نواب کربلا فرمایا، بھیݨ جیویں تہاݙا حکم ہووے۔ تیاری شروع ہوئی ہے۔ انہاں 1500 یا 2000 شاگرداں اچ ہک شاگرد ہے جس دا نام تاریخ آلے ثعلبیہ لکھا ہے۔ ثعلبیہ اتنی کوئی لائق شاگردہ ہئی عالیہ سیݨ دی، ہک لحظہ بھی بی بی توں دور نہ ہئی ویندی۔ جݙاں ثعلبیہ نوں پتہ لڳا ہے جو علی دیاں دھیاں مدینے ٹریاں ویندیاں، ثعلبیہ دوڑ کے آئی ہے، آہدن، بی بی ڄاݨدے ہو نا میں تہاݙے بغیر نہیں رہ سڳدی۔ بی بی فرمایا، ثعلبیہ میں دعا کریساں، اللہ تینوں صبر ݙیسی۔ ثعلبیہ، اے ہک تاں اللہ تینوں صبر ݙیسی، ݙوجھا میں عالیہ ہو کے وعدہ کریندی ہاں، ثعلبیہ گھبراویں نہیں، میں عالیہ وعدہ کریندی ہاں، میں ہک واری کوفے وت آساں۔ میں دوبارہ کوفے آساں۔ اچھا معظمہ، تے کداں کوفے آسو؟ بی بی فرمایا، ثعلبیہ، اے مہینے، سال، ݙیہاڑے پچھݨے نہیں نا، میرے توں نہ پچھ، میرا بھرا امام ہے، لڳی ونڄ حسین توں پچھ آ۔ ثعلبیہ ٹر پئی ہے، آئی نواب کربلا دے کول ہتھ جوڑ کے آہدی، مولا تہاݙی بھیݨ دی راز بھری ڳالھیں دی سمجھ نہیں آئی۔ بی بی آہدے پن، ثعلبیہ میں ہݨ تاں ٹری ویندی ہاں، میں وت اکبر دی جنج گھن کے کوفے آساں۔ مولا کداں سوہݨے ٻچڑے دی جنج گھن کے آسو؟ نواب کربلا فرمایا، ثعلبیہ 61 ہجری تیاری کریں بھائی، 61 ہجری محرم دا چن۔ مولا محرم دے کیڑھے ݙینہہ آسو؟ نواب کربلا فرمایا، ثعلبیہ لکھ لے، میں حسین ہو کے وعدہ پیا کرینا ہاں، میں 11 محرم دی دیگر کوں ہویا وعدہ تیرے گھر آساں۔ صدقے، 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 صدقے۔ شالا دھی علی دی راضی ہووی۔ میں نوکر ہاں جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ نواب کربلا آہدے پن، ثعلبیہ لکھ لے، میں حسین ہو کے وعدہ کرینا۔ میں 11 محرم دی دیگر کوں ہویا وعدہ تیرے گھر آساں، بھیݨاں توں نکھڑ کے ہک واری سݨ ثعلبیہ سربر آساں، پہچاݨ گھنے اللہ راسی کوں، پہچاݨ گھنے اللہ۔ بھلا ہووے تہاݙا۔ الحمدللہ، نواب کربلا ٹر ڳئے۔ 28 نوں اکبر دی بارات ٹری، 2 نوں اکبر دی بارات پہنچی کربلا، 3 محرم دا ݙینہہ چڑھے۔ ثعلبیہ دا شوہر ہے جیندا نام ہے خولی پلید۔ اس خولی بے غیرت اپݨا سارا جنگی سامان زیب تن کیتا۔ ثعلبیہ سامݨے آئی ہے، آہدی ہے، وے خولی، کن تیاری ہے؟ خولی آہدا ہے، ثعلبیہ تینوں کے ݙساں، ساݙی ہک حکومت دے نمازی نال جنگ ہے۔ اس بے غیرت نمازی آکھا ہے، ساݙی جنگ ہے۔ ثعلبیہ آہدی ہے، خولی خیال کر، تینوں پتہ وی ہے، 61 ہجری ہے، تے او چن چڑھ پیا جس چن اچ جبریل دے پراں تے سمݨ آلے ساݙے گھر آ سمݨا ہے۔ صدقے ہوواں، صدقے ہوواں۔ ہاں، آہدی پئی ہے، خولی، نواب کربلا اپݨے سوہݨے پتر دی جنج گھن کے ساݙے گھر آوݨا ہے۔ تے مرد مرداں دا استقبال کریندے ہن۔ خولی بے غیرت تلے منہ کر کے مسکرا کے آہدا، ثعلبیہ پریشان نہ ہو، جیندے نال جنگ ہے اوندی فوج تھوڑی ہے۔ ثعلبیہ میں وعدہ کرینا، میں جلدی ول آساں۔ بس مہربانو، خولی پہنچے کربلا، 7 نوں اکبر دی جنج دا پاݨی بند، 10 نوں اکبر دی چڑھدی جنج تے مسلماناں کلمہ پڑھ کے لوٹی پائی۔ 11 محرم دا ݙینہہ چڑھا ہے، اکبر دے بھرا اکبر دے بابے نوں ملی نیزے دی چونج۔ اکبر دی ماواں تے پھپھیاں نوں ملے محمل۔ مقدمین ایویں پڑھدے ہن، جیڑھا نیزے تے ہائی او سوکھا ہائی، جیڑھی محمل اچ ہائی زوار صاحب او اوکھی ہائی۔ 11 محرم، ݙینہہ چڑھدا آندے، ݙینہہ لہݨ تے آندا ویندے۔ جیویں پچھلا پہر دیگر دا وقت ہوئے نا، کوفے قافلہ داخل ہوئے۔ عمر ابن سعد اعلان کر کے آہدا، جیڑھے ظالم کول جیڑھے مقتول دا سر ہے، او ہݨ اپݨے گھر گھن ونڄے، کیونکہ شام ہو ڳئی ہے۔ ہݨ سراں دی پیشی دا وقت نہیں، انہاں سراں تے ملݨن انعام۔ کل 12 محرم کوفے دے دربار اچ سر پیش کرائے۔ مہرباناں، معافی ݙیوے، جتنے سید ٻیٹھے ہو، خولی دے ہتھ اچ ہائی نواب کربلا دے سر آلی سانگ۔ اللہ ڄاݨے محمد دے پتر دی اے سانگ کیویں جھکائی تے کتھوں ہتھ پایا۔ اس نواب کربلا دا سر سانگ توں لہایا، سر چا کے ٹر پیا۔ اپݨے دروازے دے قریب آیا، مزید قریب کراں، دروازے تے آئے، دھک الباب کیتا۔ جیویں ثعلبیہ بے چین ہائی نا، بھئی اڄ 11 محرم ہے تے اکبر دی بارات آوݨی ہے۔ ثعلبیہ اچا ٻول کے آہدی، میرا وعدیاں دا سچا امام آ ڳئے۔ اے خولی بے غیرت ٻاہروں ہس کے آہدے، آ تاں ڳئے پر سنڄاݨݨ دے قابل کوئی نہیں۔ ہݨ وکھائے میرے آلے پاسے، جیویں دروازے تے کھڑا ہائی نا، معافی ݙیوائے، خولی بے غیرت محمد دے پتر دا سر کنڈ دے پچھے کیتا ہے۔ دھک الباب، ثعلبیہ دروازہ کھولا ہے، خولی تے نگاہ پئی، ثعلبیہ مایوس ہو کے پچھاں تے ٹر پئی ہے۔ اے بے غیرت، اپݨے گھر اچ چواں پاسے ݙٹھا ہے۔ تاریخ مضمون تیرے ٻچیاں نوں یاد ہے، میں وین کرݨا چاہنا۔ اس اپݨے گھر اچ چواں پاسے ݙٹھا ہے، اے آہدے میں حسین دا سر کتھاں لکاواں؟ ثعلبیہ ݙٹھا تے مر ویسی۔ معافی ݙیوے، اینوں اپݨے گھر دے ہک کونے تندور نظر آیا ہے۔ معافی ݙیوے۔ ٹردا آئے، ٹردا آئے، تھال ہٹایا، محمد دے پتر دا سر تندور دی زینت بݨایا اس۔ ثعلبیہ دے کول آیا، آہدا، ثعلبیہ تیرا حق بݨدا ہی، مکدے اس وین تے میں ڄلساں، ثعلبیہ تیرا حق بݨدا ہی، میرے توں پچھے ہا جنگ کیویں ہوئی؟ ثعلبیہ آہدی، تیری جنگوں نال غرض کوئی نہیں، میرا ہاں پیا لاندا ہے، اڄاں تائیں اکبر دی بارات کیوں نہیں آئی، اکبر دا بابا کیوں نہیں آیا؟ ثعلبیہ آہدی، اچھا ݙسا جنگ کیہدی ہئی، کیویں شروع ہوئی؟ اے بے غیرت آہدے، پتر دی اذان توں شروع ہوئی، پیو دے سجدے تے مک ڳئی۔ جیڑھا ماتمی ہے بھئی، پیو دے سجدے تے مک ڳئی۔ ثعلبیہ ماتم کر کے آہدی، اتنی مختصر جنگ۔ اے بے غیرت آہدے، ثعلبیہ تینوں کیا ݙساواں، جیندے نال جنگ ہئی، اس فوج، اس بادشاہ دی فوج 72 ہئی۔ ثعلبیہ آہدی، تے تہاݙی کتنی؟ اے آہدے، ساݙی 9 لکھ۔ 9 لکھ تے 72 دا نام آیا۔ ثعلبیہ تلے منہ کر کے آہدی، وے خولی شرم نوں آندا؟ 9 لکھ تے 72 دا کیڑھا جوڑ ہے؟ ہݨ خولی بے غیرت ہسیا تے آہدے، ثعلبیہ تینوں کیا ݙساواں، اوندی فوج دا ہک جرنیل ہئی، جیندی 9 لکھ تے نہیں تک پوندے، اوندی فوج۔ ہݨ ماتم ثواب ہے یار، ماتم ثواب ہے۔ ثعلبیہ آہدی ہے، خولی نے کھاݨا ݙتس، اے کھاݨا کھاوݨ اچ مصروف ہوئے۔ ثعلبیہ اپݨے مکان تے چڑھ پئی ہے، وال کھولس، مدینے دو منہ کیتس، ختم ہو ڳئی مجلس۔ ثعلبیہ وین کر کے آہدی ہے، مولا ݙینہہ ڈھل ڳیا، ݙینہہ ڈھل ڳیا، تیرے وعدے دا میری سیݨ بتول دا لال ہے، تساں خیال رکھے ہے، دیہو نوکراں دا ہے، ہو مڈھلا دے لجپال ہے، ہݨ جلدی آ میرا ہاں پیا لہندے، تے کنیز کوں آݨ سنبھال۔ ثعلبیہ ویݨ کیتے، ثعلبیہ دا اڄاں ویݨ مکا کوئی نہیں، ثعلبیہ دے گھر چوں ویݨ آیا، آئی کوک، آئی کوک، حسین دی امڑی دی رووے کتھ کتھ درد آواز ہے، تندور چ رواں ہے یا دھی کول ونڄاں ہے، اڳوں ہے نزدیک کچا ہے، کھڑے ہسدن قاتل اکبر دے میری۔ الحمدللہ، الحمدللہ۔ ثعلبیہ مکان توں لتھی ہے، اتھائیں آئی ہے جتھوں ویݨ پئے آندے ہیں۔ ثعلبیہ تندور دا تھال ہٹائے، ݙٹھا کیا ہے؟ کوئی ضعیفہ ہے جئیں موت دی پٹی ٻدھی ہوئی ہے، جیڑھی پتر دا سر جھولی اچ پاتی ٻیٹھی ہے، آہدی پئی ہے، ہیں ضعیفہ، اے میرے گھر اچ ویݨ کرݨ آلی کون ہے؟ محمد دی دھی ہولے ہولے آہدن، ثعلبیہ اڄ کہیں دے آوݨ دا وعدہ ہائی آ۔ جیویں آکھے نا وعدہ ہائی آ، ثعلبیہ ماتم کر کے آہدی، او وعدہ تاں میرے مرشد حسین دا ہا۔ اس اڄ دی دیہاڑ میرا مہمان بݨݨا ہئی۔ ہݨ محمد دی دھی ویݨ کیتے، رو کے آہدی پئی ہے، مہمان تیرے کول رووݨ آئی آں، او مہمان تیرے۔ شرم آلے دا تاں ضامن ہی نہیں، شرم آلے دا نہیں ضامن۔ آئی آں، آ نال میرے کر ویݨ آ، کیوں؟ لٹ پئے ڳئے، او میں ست ہتھ رکھ یار، پئے ڳئے، میرا کُس ڳیا پتر حسین، میرا کُس۔ اور ثعلبیاں سر چائے، سر چایا، ݙٹھا کہ سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے۔ آہدی ہے مولا وعدے ایویں کریندے ہن۔ جݙاں ثعلبیاں آکھیا نوابِ کربلا دیاں کپیاں رڳاں اچ ویݨ آیا، ثعلبیہ میں کیا ݙساواں، میرا سر نیزے چاڑھیا نے، میری بھیݨ دا خیمہ ساڑیا، او میرا سر نیزے، اللہ وے، اللہ وے، اڳلی سطر سمجھے۔ خیمہ ساڑیا نے، او جݙاں ظالم میری انگل کٹی، او جݙاں ظالم۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں تاں انتظار اچ کھڑا، توں جڑے تاں میں ویݨ کراں۔ جݙاں ظالم میری انگل کٹی، او جݙاں ظالم میری انگل کٹی۔ اچھا، مر جاݨا فنا ہے، روکدے پئے ہو، مر جاݨا فنا۔ اچھا، میں نوکر ہاں۔ نوابِ کربلا رو کے آہدن ثعلبیہ کیا ݙساواں، میرا سر نیزے تے چاڑھیا، میری بھیݨ دا خیمہ ساڑیا نے، او جݙاں ظالم میری انگل کٹی، او جݙاں۔ ڳل تاں ماتم آلی ہے یار۔ منیر خان جی، قیصر خان جی، بار بار رکیندے پئے ہو۔ چلو سطر دا اضافہ چا کر۔ اچھا، میں نوکر ہاں، میں نوکر ہاں بھئی، میں نوکر ہاں۔ رو رو کے نوابِ کربلا آہدن ثعلبیہ کیا ݙساواں، میرا سر نیزے، میری بھیݨ دا خیمہ ساڑیا نے، او جݙاں ظالم میری انگل کٹی، او جݙاں۔ بھلا ہووے، پتراں دی زندگی ہو ڳئی۔ بھلا ہووے، بھلا ہووے۔ اچھا، روکیندے پئے ہو ثعلبیہ آہدی، اچھا، ہتھ نہ جوڑو، میں تاں نوکر ہاں، میں تاں نوکر ہاں۔ میں پڑھ ݙینا، وت سارے سڄا ہتھ سر تے رکھو۔ نوابِ کربلا رو کے آہدن کیا ݙساواں، میرا سر نیزے چاڑھیا نے، میری بھیݨ دا خیمہ ساڑیا نے، او جݙاں ظالم میری انگل کٹی، او جݙاں۔ صدقہ مجلسِ کربلا ہے، مجلسِ کربلا ہے، مجلسِ کربلا ہے۔ جیڑھا بندہ اڄ تائیں شرمایا، میں نوکر ہاں۔ بھائی جان رو رو کے آہدے پئن کیا ݙساواں، میرا سر نیزے چاڑھیا نے، میری بھیݨ دا خیمہ ساڑیا نے، او جݙاں ظالم میری انگل۔ ہائے، ہائے۔ اچھا، ثعلبیہ آہدی ہے مولا، اڄ تاں میرے گھر تہاݙے سوہݨے ٻچڑے دی برات آوݨی ہئی۔ مولا ݙسا، بنورا کن ڳیا؟ جیڑھا بندہ اڄ تک شرما کے ٻیٹھا رہندے، جیڑھا ماتم نہیں کر سڳیا، جݙاں ثعلبیہ آکھیا مولا ݙسا، بنورا کن ڳیا؟ نوابِ کربلا رو کے آہدن ثعلبیہ کیا ݙساواں، نیزیاں دے نال بنورے کوں لہایا نے، ہائے تڑپدا ہویا پتر میکوں چوایا نے، ہائے۔ ہݨ ماتم کر، ہݨ ماتم کر۔ لہایا نے، ہائے تڑپدا ہویا پتر میکوں چوا۔ ثعلبیہ آہدی ہے مولا، اچھا میں نوکر ہاں۔ رو رو کے آہدے پئن کیا ݙساواں، نیزیاں دے نال تڑپدا ہویا پتر میکوں چوایا۔ ہائے، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ رو رو کے نوابِ کربلا آہدن ثعلبیہ بنورے دا کیا سݨاواں، نیزیاں دے نال، ہائے تڑپدا ہویا پتر میکوں چوایا نے، ہائے نیزیاں۔ جتنے علم آلے دے نوکر ٻیٹھے ہو، جنہاں دے گھر تے علم ہے، جیڑھا ماتمی ہے حلقے دا ہتھ چاوے، سڄا ہتھ چاوے، جیڑھا حلقے دا ماتمی ہے، تاں جناب عباس دی عزت دا واسطہ، سڄا ہتھ سر تے رکھ چھوڑائے۔ ثعلبیہ آہدی ہے مولا، تیرا بھرا ہئی، جیندا نام غازی ہئی، جیندی وجہ توں تہاݙی ضمانت تک نہیں پوندی۔ میں پہلے آکھیا جیڑھا علم آلے دا مرید ٻیٹھا ہے، جݙاں ثعلبیہ آکھیا غازی کن ڳیا، نوابِ کربلا رو کے آہدن ثعلبیہ کیا ݙساواں، غازی لے ڳیا تے وت مریندے رہ ڳئے، ہائے برقع میری بھیݨ دا لٹیندے رہ ڳئے، ہائے ہݨ ماتم کر، وت مریندے رہ ڳئے۔ میں 5 منٹ پڑھنا، کوئی نہیں، صبر کرو، میں 5۔